اللہ سائیں کہیں دا نہ کہیں دا ݙیسی تہانوں۔ السلام علیکم میرے پیارے بھیݨ بھرا، امید کرینداں تساں وی ٹھیک ہوسو تے اساں وی ٹھیک ہوسوں۔ اللہ بھاویں تہاکوں کھلدا ہسدا رکھے، جتھاں رہو خوش رہو۔ اساں اڄ مسک دال پکیندے پئے ہیں۔ جیڑھے جیڑھے تساں ساݙی ویڈیو ݙیہدے پئے وے، سپورٹ کرو، لائک کرو۔ ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو۔ جی بھیݨ بھراؤ، اڄ اساں دال پکیندے پئے سے، پاݨی اکلدا کھڑے، ہݨ دال پکیسوں۔ اے جیڑھی دال ہے، اے پوری تھیسی، تھوڑی جئی ہے، گزارا کریسوں۔ دال ایہا سوک تے بھائی مس کر تے پکیندے پئے آں اساں۔ ݙوہیں دالیں کٹھیاں۔ میں توں چلی ٻیٹھی ہاں، اساں اڄ دال کھاسوں۔ ماشاءاللہ، اساں دال اکلیندے پئے آں، ایہا پتلی پتلی پکیسوں، ایہا پوری تھی ویسی۔ غریباں دی ہے وی ایہو کجھ، پاݨی چندری۔ میں ٻالاں نال پوری کریساں۔ مائی دی شاباش ہے، چلو دال ݙیندی ہے، کشا کانا ہی پکاوݨ دی، ٻال کوں دعا کریساں۔ اے وی ݙیہدے تاں ہیوے، گھر والا نہیں کر سڳدا ٻیٹھے، میں تاں آخر کھواوݨی ہے۔ گھر والا تھی ڳیا، ایہو سماں نہیں کریندا، ہر چیز میݙے تے، تے میں ٻالاں کوں کتھوں کھواواں؟ ٻال تاں میݙے کول منگݨے، میں ساکوں ݙے اساں کھاؤں۔ اڄ گھر والا صحیح ہووے تاں میݙے نال ایویں ہووے، لکڑی چوݨ، اودا کر کر تے بندہ ایویں ہی تھیا ودے۔ اٹا وی مُل گھنݨا پئے ڳیا، گھیو وی تھولا جیہا پئے، مرچاں گھن، سرف گھن، سرف کپڑے ہن کن، دھوتے کائنی پئے، ٹک لڳا تے پئے، چھوری دے پاوݨ دے ہن کن۔ ہݨ سرف ہوسی تاں ٻالاں دے کپڑے وی دھوساں۔ ٻال تاں میݙے کولوں گھنے ہن، من سا کپڑے دھو ݙے۔ اور ہر چیز تھیندے کم ہووے تاں۔ اے کہیں اٹا ݙتے اوندی شاباش ہے۔ چلو کہیں جو کہیں جو اٹا کوئی ہمسائے ݙے ݙین، کوئی سپورٹ کرے نا، اݙو آ ویندا ہے۔ نال حق ہمسائے ݙین، چلو انہاں دی ٻہوں ٻہوں شاباش ہے، انہاں کوں ٻہوں ݙیوے، کہیں جو نہ کہیں جو اللہ سئیں وسیلہ بݨا ݙیندے۔ بستی والیاں کوں ہے تاں صحیح پتہ، میݙے گھر والے دے حالات صحیح کائنی، بھولیاں کوں سچ پری کھڑا رہیا۔ انہاں اہل ترسی کر تے چلو اٹا ݙے ڳئے نی، انہاں دی ٻہوں شاباش ہے۔ کوئی نہ کوئی روٹی ݙے ویندے، کوئی نہ کوئی بھاڄی ݙتی چا، تے اے ساݙا گزارا چلو تھی ویندے۔ تساں ݙیہدے تاں ہوسو تاں پتہ تاں ہوسی۔ گھر والا نہیں کر سڳدا، میں اوکھے سوکھے میں کریندی پئی ہاں، اولاد میݙے کول منگی، پائے کوں ݙتم، میں بکھا ݙیکھ تے نہیں ساہندی، پائے کوں ݙینی ہاں توں میں۔ اتوں نہ ہووے تاں ایݙو ایݙو ہمسائے ݙے ویندن۔ ماشاءاللہ، اے اٹا 1 کلو چلو ݙے ڳئی ہے، انہاں دی شاباش ہے، ٻہوں انہاں کوں ٻہوں ݙیوے۔ چلو اے سویر ہݨ وی کھاسن تے سویلے کھاسن۔ چلو پتر ہک ہک جیڑھی آ ویسی، اللہ سئیں دی ٻہوں شاباش ہے، جنہاں انہاں ݙتے انہاں دی ٻہوں شاباش ہے، اللہ سئیں انہاں کوں ڈھیر ݙے۔ جیڑھی ساݙی اہل ترسی کرے نا۔ ماشاءاللہ، ہݨ دال ابل ڳئی ہے، وچ پیاز تے تھوم سٹیسوں۔ بس، تھوڑی تھوڑی کچی ہے، واہ۔ ماشاءاللہ، اے ہݨ پیاز سکے کھڑن۔ اے ہݨ تیار تھی ویسن تے ول اے دال سٹیسن۔ اے ابلی پئی ہے، جیڑھا کجھ ہے، لاس آلی پکیسوں، ول پوری تاں کرنی ہے۔ سویلے وی کھاسوں تے ول شام کوں کھاسوں۔ گھیو دا ادھا چمچہ سائے جو گھیو سٹے۔ اساں سادی دال بݨیندے ہیں، جیویں وسل، جیویں گھیو، لوݨ، مرچاں، بس ایہو کجھ۔ اتلی ہستی ہووے تاں ٹماٹر سٹو، ہر کہیں دا روح کریندا ہے۔ ٹماٹر سٹو، گرم مسالہ سٹو، ہینا موتی سٹو، جیڑھا کجھ اللہ دا شکر ہے۔ گلاس پاݨی کھا بانیا ہے۔ بس تیار تھی ڳئی۔ کوئی نہ۔ سادی اڄ پکیندے پئے سے۔ اتلی ہستی ہووے آ تاں ہݨ ٹماٹر روح کریندا تاں ہے گھن تے سٹی۔ میرا کجھ ہݨ پاݨی چھدرا کر کے کھاسوں۔ ہݨ کھاسوں تے شام تک۔ پتر اللہ سائیں کہیں دا نہ کہیں دا ݙیسی ڳل میں کتھوں کروں۔ بس اے تیار کر دے۔ نہ کر۔ اڄ میں توے تے پکیندی پئی ہاں روٹی۔ تے تندوری اے تے لکڑی ٻلدیاں نی، لکڑی ہے نہ کانا۔ تے اڄ ول میں توے تے پکیندی پئی ہاں۔ کجھ توے تے لڳ ویساں۔ تندوری تے پکا دیں۔ لکڑی ایݙو ایݙو ڳیاں چوݨ آیا ہے لکڑی دی، لکڑی ہے نہ کانا۔ ہڑا رلے ساتھ کیتا کر ماں دے۔ تیکوں ݙا وی نہیں آندا روٹی بݨاوݨ دا۔ روٹی نہیں اڑ ڳئی۔ پتر وݙیاں وݙیاں ہی سکھی رکھو کم۔ ہݨ دال تیار تھی ڳئی ہے۔ ہݨ میں میری روٹیاں لاوݨ ڳئی وتی ہے۔